Alhamdulillah, Faratum Maziya Allah Shukriya, Tongum Maziya Allah Shukriya. Alhamdulillah, Aramum Maziya Allah Shukriya, Biaramum Maziya Allah Shukriya. Alhamdulillah, Shanti Maziya Allah Shukriya, Shanti Maziya Allah Shukriya. Alhamdulillah, ala kulli hal, Allah Tabaraka wa Ta'ala, Shukriya Gurili. Allah Tabaraka wa Ta'ala, Ye Mbaraydi. الله يعرى القرآن الشريف مزى خطاب قري خده عند الله لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد توارا زد الشكر يا جد ولي آه توارا لبرأي ديوم نشكر يا جد ولي یعنی آترکی و دعان رازاب بشی برادیان درادیان اللہ تبارک و تعالی شکریان و گرد منوشی برید عذاب اردم کی دیر اللہ تبارک و تعالی رد و ریو بینول اوم ربیول اللہ رد و ریو اللہ یحب دیکھ زگات ان ربک لبالمرصاد زین گری بگار اللہ تبارک و تعالی یہ تمہارین سوئی گری رو یہ تم کی گرار کی نگرار بگن اللہ تبارک و تعالی خوی فری ارک زکا تود حمد اللہ اَلَمْ يَعْلَمْ بِأَنَّ اللَّهَ يَرَا کی گرار ہڑے ہڑے خوی نفارس نے اللہ دیکھت دیا ہن اللہ تبارک و تعالی دیکھت دینا الله تبارك وتعالى دكديا خوين فارونين ألم يعلم بأن الله يرى الله تبارك وتعالى يذكر تلو بيني ولو مربيال الله يعار الله تبارك وتعالى العذاب اردم كي ددك يا الله عائلو يتون ليارين قرآن تفسير قريب الشمازين زندلاني كي الله يخوي عين خوي زي بالله مثلا زدي عين خوي دولين اللہ یہ حد قرآن شریف مزید شکریہ گری لے بڑھائی دی بو شکریہ نگری لے لوفے لے بو اے خطواز دی آئیں ہوئی دے ولین او اے خطواز دی ہنو کی ہوئی دے ولین مانوش پوند دے واس پوند دے مانوشی نو اتفارین دیل مزین دی لکن سوالا نیبو دے عرر فارم مزید زینے کی نواز بے نوفرین ہیدت تو ٹیائیو بیشی فوشائیو بیشی زنگی اللہ را ندرار منشر حرام حار منشر تیابوشا ہی زرگوی ہیتا تو دولدارو بشوی زرگوی آگے گر اکن دولی ہن بدیانو ین آگے دوان اکن دیل دولی ہن دیان دین گاری آگے اکن دکیل دولی دیانو ین تو لے انگوری ناشکوری اگوری زیبا دین ایتا تو آرو بشی بشی بڑی زار نواز پر رد دے ذکر گر رد دے تارین ہمی زرگوی بینما نواز نفرد دے اللہ نافرمانی گرد دے اللہ ناشکری گرد دے تو بیشی ہوئی زر گوئی تو لین کنگری ہوئی بو اے خطا و دیلت نوائی فان اللہ یہ زین ہوئی تویوین ہو اللہ رخطا اللہ یہ زین ہوئی ان حلی شندر اللہ تبارک و تعالی حد دے لئن شکرتم لأزیدنکم وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ نَشُكُرِيَا گُجُّ دُولِينَ یعنی آترکیو دعار عذاب بشی برادیان تولیو بینو اللہ یارک زکات حد دین فَلَمَّا نَسُو مَا ذُكِّرُو بِ زید دینی کی خودون منشید خودون اللہ بندہ بولید اللہ تبارک و تعالی رزید دینی کی فوری فلائی اللہ رہ فوری فلائی تماما فلما نسو ما ذکره بی زید دینی کی اللہ رہ فوری فلائی فتحنا علیہم ابواب کل شئی رزیق دردول عبقون کل دی کہ اللہ اے دنیا یانور اللہ یین ماسیر فاکفان مشار فاکفان دامنو دے دہت اللہ تو لی ہن لوی فلائی دے نگا رو لکولی دے فلائی دی زید دے نگی نافرمانی گران شروع گری فلائی اللہ رے نوسینا دیاں شروع گری فلائی اللہ شکریہ نگرد راستیاں اختیار گری فلائی
আল্লাহ তবারক ওয়া তাআলা মানা করে যে রাস্তিয়ানি ভাইয়া আরো ইখতিয়ার করে ফেলাইয়ে আল্লাহ হদ হা দুনিয়া হদিয়ান কে শুনো فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون دنيا زمار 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 خوشير مازه فجه كالتالير مازه فجه آر حكومة شيء فورانيان لفلي بالله আর হুকুম আসে নিয়ামত দিলাম দিন ফেলাই বললা ফাতাহনা আলাইহিম আবওয়াবা কুল্লি শাইই হাত্তা ইযা ফারিহু বিমা উতু আখাযনাহুম বাগতা ফাইযা হুম মুবলিসুন